ٿئي، دل ٺري ٿي، چهرا ماڻهن جي اکين ۾ هو پيار ڀاڪر ۾ جيڏي مهل مون سان ماڻهو ڀاڪر پائي ملن ٿا ان ۾ اها جيڪا ڀاڪر ۾ گرم جوشي آهي جيڪو پيار آهي هٿ کي هين ملائي جيڪو هٿ کي هين لوڏين ٿا جيئن رستي تي قاسم آباد جي ڀينرون گاڏين مان لهي مٿي تي هٿ رکن ٿيون ماڻهو اچي هٿن کي ڳلن تي چميون ڏين ٿا. ماڻهو مدد لاء اچن ٿا. لکين روپيا ماڻهن مدد ۽ چندن ۾ ڏئي ڇڏيا آهن. هي ماڻهو ويٺو آهي هتي الائي ڪيڏانهن ويٺو آهي هو سامهون ويٺو آهي ٽوپي وارو. دادا نالو ٻڌاء پنهنجو هنن کي. ثناء الله. آيو کيسي ۾ منهنجي ارڙهن الائي 20 هزار روپيا وجهي ويو. گهڻا وجهي ويا اڄ؟ 18 هزار رپيا کيسي ۾ اچي ويا اٿئي. مون چيو تون ڇا ڪندو آهين؟ چي غريب آهيان. مون چيو پوء غريب آهين پوء ڇا لاء ٿو ڏين پئسا واپس وٺ. ته وري ٻئي دوست چيس ته هي سائين پنهنجي نياڻي جا زيور وڪڻي توهان کي پئسا ڏئي ويو آهي. اڙي مون چيو تون پئسا واپس وٺ ڇڏ جان چي نه سائين ڪونه. ڪراچي مان آيو آهي. صبح جو منهنجي گهر واري کي هڪڙي مائي فون ڪيو. چيائين تون اياز پليجي جي گهر واري آهين؟ چي ها. تون ڪير؟ چي آئون فلاڻي آهيان. چي ادي منهنجو مڙس آهي سرڪاري ملازم، ڪلرڪ آهي. شام جو وري ڪيٽرنگ جو ڌنڌو ڪندو آهي. ڪيٽرنگ معنيٰ جيڪي شادين ۾ چانور ٻانور رڌي ڏيندا آهن. بورچي وارو ڪم جيڪو. چي منهنجو مڙس چيو آهي ته آئون اياز پليجي جي مدد ڪرڻ چاهيان ٿو پر ملازم آهيان، نڪران ڪونه ٿو، غريب ماڻهو آهيان. سو ان چيو آهي ته پولنگ واري ڏينهن ڏيڍ سو ماڻهن جي لاء آئون ڀت ٺهرائي ڏيندس ته وڃي پولنگ ايجنٽن کي کارائجو. اهو ڪٿي پڄايان پنجويهه تاريخ. ماڻهو ڀرسان ائين ٿي پيا آهن. سويل هڪڙو ڌماچ آيو، عثمان ڌماچ. سو مون کي چيائين سائين آئون مدد لاء توهان جو آيو آهيان، انسپيڪٽر هوندو هوس. چي فلاڻو جيڪو ڀتا خور توهان سان گڏ بيٺو آهي نه جنهن کي زرداري بيهاريو آهي، چي هن کي ٽي دفعا مون ڳچيء مان جهلي پاڻ ٻڌو آهي. چي هن کي آئون ٻڌي کڻي ويو آهيان. هن کي چي ٻڌي کڻي ويو آهيان ويو. چي ان کي آئون ٻڌي کڻي ويو آهيان ڌماچ کي. ڌماچ چيو هن کي. چيو جيڪو پيٽ وڏو کڻيو پيٽ تي مٿي ٽوپي پايو هلي پيو. ڀت ادا ويهي رهه ويهي رهه ويهي رهه. ڀتا خور جيڪو هلي پيو. ان ڀتا خور کي چي آئون ٻڌي ويو آهيان. آئون توهان جي مدد لاء آيو آهيان. هاڻي اها جيڪا پيار ٿا ڏسو نه ته ماڻهو ڏاڍو خوش ٿو ٿئي. مزو ٿو اچي. ماڻهو کي محبت ملڻ تي مزو ايندو آهي نه خوشي ٿيندي آهي. وري جو هي سامهون ٻار ٿو ڏسان هي جيڪي ويٺا آهن. هي ست اٺ ڏهه ٻار اسان جون امڙيون ننڍڙيون. پوء انهن جا جڏهن آئون جتيون ٿو ڏسان، انهن جون اکيون ٿو ڏسان، انهن جا ميرا وار ٿو ڏسان، هو منهنجي ماء بيٺي آهي ننڍڙي، هو ننڍڙو بلو ڪپڙن ۾ ننڍڙو ڇوڪرو بيٺو آهي ٻار ۽ ان جي پير اگهاڙا آهن، بٽڻ ڦاٽا پيا آهن، او هو جيڪو اچي پيو ڪمانڊو، ان ڪمانڊو کي شلوار به ڪانهي، پريان رڳو ڊگهي قميص وڏي ڀاء جي پايو پيو اچي. انهن کي جڏهن ڏسان ٿو پوء سوچان ٿو ته هي ارب پتي جيڪا سنڌ آهي، کرب پتي، ان سنڌ جا ٻچا ته انهن وٽ سلوارون به ڪونهن ننڍڙي ٻن سالن جي ٻار وٽ، انهن جي پير اگهاڙا آهن، انهن جي پيرن ۾ ته جتيون ڪونهن، سڀ ٽپڙ ئي کائي ويا هليا. پوء ماڻهو خوشي ڪهڙي ڪري؟ هڪڙي پاسي خوشي آهي ته ڀاڪر مليو، هٿ مليو، چمي ملي، هٿ چميائون، ادو آيو پيار سان ڀاڪر پائي مليو، هڪڙي پاسي خوشي آهي. ٻئي پاسي اهو آهي ته ڀرسان هي ٻچا اسان جا بيٺا آهن، انهن جا ماء پيء به ٻه ويلا ڪونه ٿا کائي سگهن، هڪڙو ويلو کائين، اهي جڏهن وڏا ٿيندا تڏهن انهن لاء به ٽي ويلا ڪونه هوندا. هاڻي هو ٻار سامهون آهي، اهو بوهه پيو ڀري ان ڳوڻ ۾. هو ٻار هن جي اسڪول وڃڻ جي، هي ٻار بيٺو آهي، هن جي اسڪول وڃڻ جي عمر، اهو بوهه پيو کڻي مال جي ڪوت لاء ڳوڻ ۾ بوهه پيو ڀري. هاڻي اها توهان جي حالت آهي. ان حالت ۾ توهان کي پيپلز پارٽي پهچايو آهي. پيپلز پارٽي توهان کي تباهه ۽ برباد ڪري توهان جي زندگين جو جيڪو ڏيئو آهي ان کي اجهائڻ لاء هر وقت ڪرپشن جون ڦوڪون ڏئي هر وقت توهان کي کورن ۾ ساڙي توهان کي تباهه ڪري چپي چچري وري توهان جي مٿان جشن ٿا ملهائين. ماڻهو سنڌي دسيو پيو آهي بک ۾ مري پيو هي بجا تير بجا تي نچن پيا. معنيٰ هڪڙي ماڻهو کي قتل ڪري، ماري، آئون اچان توهان مان هن ادي جو کيسي مان پئسا ڪڍان، هن ڀائو کي پيسي هن مان وڃي کيسي مان هٿ وجهي سڀ پئسا ڪڍي، ان پئسن مان هن جا 12 هزار هي کڻي آيو هجي پنهنجي پڦي جي چاچي جي علاج لاء ڪنهن کي هيپاٽائٽس هجي يا وڇ وٺي وڪڻي آيو هجي ته آئون گهر جي ڇت ٿو وجهرايان، اهي 12 هزار هن کان ڦري، انهن 12 هزارن ۾ موٽر سائيڪل وٺي، وري هن جا ڪپڙا ٽوپيون اهي سڀ کسي، جوتا اهي وري آئون پائي، وري هن جي مٿان اچي وري بجا تير وڄائي نچڻ شروع ٿيا ۽ وري مزو ٿئي جو هي به مون سان گڏ نچڻ شروع ٿي وڃي. مزو ته تڏهن ٿئي جو هتي ڪو نوجوان هي ڇلگري بيٺو آ هن جا ٽئي ڪپڙا لاهي هن هي انڊر ويئر ۾ بيٺو هجي هي وري مون سان جهمر پيو هڻي ٽئي ڪپڙا لاهي موبائل ڦري ٻٽون ڦري پوء بجا تير وڄايا هي وري انڊر ويئر ۾ منهنجي پويان نچندو اچي هاڻ سنڌين جا ٽئي ڪپڙا ڦاهي ڦاڙي سنڌين جا ٽپڙ کڻي سنڌين جو مال لٽي انهن جا گهر لٽي وري وڏو جهنڊو هڻي وري بجا تير وڄائيندا نچندا اچن ڪيئن ٿا برداشت ڪيو اٿئي مون کي سچي پچي ملائيشيا ملائيشيا جي فرانس جي جرمني جي بنگلاديش جي ماڻهن کي ٻڌائجي اهي چون هنن کي ته انهن کي ماري ڇڏڻ کپي هي ڀلا ماري نٿا سگهن غريب ماڻهو آهن ته انهن کي ڀلا جوتا هڻن جوتا نٿا هڻن ته انهن کي بجا ڏين پٿر هڻن گونهه اڇلائي هڻن بٽ اڇلائي ٿيلهي ۾ هڻن جيئن سنڌ ۾ هڻن پيا هاڻي سنڌي هڻن پيا پاڻ کڻي هن علائقي جا اڃا احمد ڪونه ٿا ساريون پر سنڌ جي ڪيترن علائقن ۾ مٽ جون ٿيلهيون ڀري گارين کنيون اٿن ڏنڊا آيا اٿن هو جيڪو همراهه سڄو ڏينهن ڳالهائيندو آهي مين ڪرونگي ڪرونگي ٻڌو اٿو هو جيڪو ليڊر اٿن پارٽي جو مين يي ڪرونگي پوء ٻڌائينداس تون مائي ڪونهين تون مرد آهين تون چئو ڪرونگا پوء چوندو آهي نهين مين ڪرونگا پوء وري وسريو وڃي وري چوندو آهي مين ڪرونگي ته اهو جيڪو همراهه آهي ان کي مٽ جون ٿيلهيون کڻي گاڏين ۾ ڇيڻا هڻي ڊوڙايو اٿن هاڻي ٿيڻ ته ائين کپي ته پاڻ ڇيڻا ٻيڻا کڻي ڇيڻا ٻيڻا به مال وٽ خوراڪ ئي ڪونهي مال ڇيڻو به گهٽ لاهيندو هوندو ڇيڻا ٻيڻا کڻي انهن کي اچي وٺون پر پاڻ جهنڊو جتي لڳل ڏسي. سر ڊپ ٿو ٿئي وري ماريون پوليس کان ٻچڙا کڻي. ها پوليس کي پاڻ پر هاڻ تون پوليس وارو آهين توکي هاڻ ڇا چوان تنهن جي ڪري. هي غريب عوام آهي مارجي ٿي وڃي. مارجي هو ڀلا اهو هودا ڪونه ٿا مارجن جن اچي جروار ڇوڪري جوتو اڇلائي هنيو آهي اهو ڪونه ٿو مارجي جنهن ڇوڪري وڃي بغداد ۾ صدر بش کي جوتو هنيو اهو ڪونه ٿو مارجي جنهن ڇوڪري ڪراچي ۾ وڃي لياري ۾ پٿر هنيا اهو ڪونه ٿو مارجي. ايمان مهمان آهي. ماڻهو چاهي ته ڪيڏي مهل ڀريء ۾ ڪيڏيء ڀاڪر ۾. جي ماڻهو چاهي ته ماڻهو شينهن جي سامهون هليو وڃي. جي ماڻهوء کي ٻلي جمپ ڏي ته ٻلي کي ڏسي ڀت ٽپي ڀڄي وڃي. تنهن ڪري ايمان آهي مهمان. هاڻي مسئلو اهو آهي ته توهان جي سامهون جيڪو جهنڊو آهي سمجهو ته هڪڙو جهنڊو آهي يزيديت جو اهو توهان جي سامهون جهولي پيو ته ڏسو پيا توهان کي 500 روپيا توهان کي معنيٰ توهان جي ڳالهه ڪونه پيو ڪيان سڄي سنڌ جي ڳالهه پيو ڪيان معنيٰ سنڌ جي ڪنهن به علائقي ۾ دادو ۾ نوابشاهه ۾ شڪارپور ۾ ڪنهن ماڻهوء کي 500 روپيا ڏجن ته اهو جهنڊو ڪنهن حسيني سپاهي کي چئجي ته يزيد جو جهنڊو هڻ ته هڻي ڇڏي ڪيئن ٿو هڻجي مون کي ته سمجهه ۾ نٿو اچي ڪيئن ٿا هڻو جيڪي ڏهن سالن کان توهان جو پاڻي کپائي ويا، توهان جا فصل کپائي ويا، توهان جي ڪماند جو اگهه تباهه ڪري ڇڏيون، اڍائي سئو رپئي واري کي 130 پڄايون، توهان جون ڦٽيون تباهه ڪيون، توهان جون ساريون تباهه ڪيون، توهان جو ٽماٽو تباهه ڪيون، توهان جا ڌاڻا تباهه ڪيون، توهان جي پڇڙي جي آبادگارن جو پاڻي بند ڪري ڇڏيون، توهان کي گٽرن جو پاڻي پيارين پيا، توهان جي سم نالا آهن ئي ڪونه، توهان جي زمينون سڄيون سم ۽ ڪلر واريون ٿي ويون، توهان وٽ اسڪول ڪونهن، توهان وٽ اسپتالون ڪونهن، توهان وٽ ڪا شيء ڪانهي، اهو وري جن تان کسيو آهي، اهو وري ڌاڙيل محب شيدي اچي جهنڊو هڻي بيٺو هجي ۽ وري ان سان گڏ چئي ته آئون هوشو شيدي آهيان. محب شيدي اچي سو وري جهنڊو هڻي چئي آئون ڏاڏو آهيان، آئون هوشو شيدي آهيان ۽ پاڻ وري ان جي پويان نچندا وڃون. هجي خبر هجي ته هي ڌاڙيل آهي محب شيدي ۽ اهو محب شيدي وري اسان کي چئي ته هي منهنجو ڌاڙيلن وارو جهنڊو آهي اهو هڻ. ۽ پوء 15 سو رپيا ڏيندس، پوء وري جن جا ماڻهو اغوا ڪري ويو هجي، جن جو مال ڪاهي ويو هجي، جن کي گوليون هڻي ماريو، اهي وري ان جو جهنڊو هڻي ٽپن ويٺا ته محب شيديء جو جهنڊو لڳو پيو آهي، جيڪو ان جا ماڻهو ماريندو هجي. پر ماڻهو چوندا اسين مجبور آهيون. اڄ هڪڙي جاء تي مون کي ٻڌايون، چيون سائين گاڏيون ٻاڏيون ڪيئن ٿينديون اليڪشن جي ڊي تي؟ چون ٿا گاڏيون پنهنجون ڪڍجو. چيسين پوء هو گاريون ڏيندا ته پوء پوء مون پڇيومانس، مون چيو هي ڪراچي ۾ آهي هڪڙو سولت مرزا، اهو سنڌي کي ماريندو هو. ڇوڙيون لاهيندو هو. سنڌين جون چمڙيون لاهي ڊرل مشين سان سوراخ ڪري ايم ڪيو ايم جو هو. مون چيو جيڪڏهن سولت مرزا جنهن توهان جا ٻچا ڪٺا هجن ۽ اليڪشن ٿئي ۽ اتي ايم ڪيو ايم جو اميدوار بيٺو هجي ۽ گاڏي کڻي اچي ۽ گاڏي ۾ برياني جي ٿيلهي پئي هجي ته پوء توهين ان جي گاڏي ۾ چڙهي وڃي سولت مرزا کي ووٽ ڏئي ايندو جيڪو توهان جا ٻچا ماري ويو هو؟ چي نه. مون چيو نه توهين ته چئو ٿا ته ان جي گاڏي ۾ وڃڻ کپي ته سولت مرزا گاڏي کڻي آيو آهي تنهن جي ڪري اسين مجبور ٿي پياسين سولت مرزا جي گاڏي ۾ وڃي سولت مرزا ۽ فاروق دادا کي ووٽ ڏئي آياسين. چي ڪونه ڏينداسين. مون چيو اوڳاهي ۽ تيغاڻي جهيڙو پيو هلي. جيڪب آباد ۾ اوڳاهي تيغاڻي وڙهيا پيا آهن. پوء اوڳاهين جو ماڻهو تيغاڻي ماري وڃي يا تيغاڻين جو اوڳاهي ماري وڃي، پوء سامهون واري اوڳاهي يا تيغاڻين جي گاڏي اچي ته پوء اوڳاهين جي گاڏي ۾ تيغاڻي ڊوڙي وڃي ڇاڪاڻ ته گاڏي اوڳاهين جي آهي تنهنڪري تيغاڻي وڃي ان اوڳاهي کي ووٽ ڏئي ايندا ته برياني کارائيندس. مگسي ۽ چانڊيا وڙهيل هجن، پوء چانڊين جي گاڏي اچي ته مگسي چڙهي وڃي ڇاڪاڻ ته ڪار ان جي آهي ڏسي ڪري چانڊيي کي ووٽ ڏئي ايندا يا چانڊيا مگسي کي ڏئي ايندا يا سومرا ۽ جکراڻي وڙهيا هجن يا پليجا ۽ مگسي ڪٿي وڙهيا پيا هجن يا مگسي ۽ جوکيا وڙهيا پيا هجن اتي ته پاڻ ڪونه ٿا ڪيون اتي چون ٿا گاڏي ٻاڏي کي مٺ کڻي هن سان جهيڙو آهي اسان جي راڄ ڀاڳ سان ڪونه ٿو ٺهي هن سان ڦڏو ائين ڪندا آهيو يا ڇا ڪندا آهيو ائين ڪندا آهيو نه ته پوء سامهون هن برادري سان جهيڙو آهي ڪونه ٿا ٺهون. يا چوندا ٺهيو گاڏي کڻي آيا بابا گاڏي کڻي آئي گاڏي اچي وئي برياني اچي وئي جو وي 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 نچندا نچندا برياني پا ٿيلي تي ۽ گاڏي اچي وڃي هو الائي ڪنهن جي لاء چوندا آهن الائي ڪنهن جي لاء چوندا آهن ته فلاڻو رهي پر فلاڻي جي فلاڻي نه رهي ته ماڻهو گاڏي ڏسي ماڻهو ڊوڙندو وڃي ٽپا ڏيندو بابا گاڏين کي هڻ ٿڪ گاڏي ته اها توهان جي پئسن جي ورتل آهي گاڏي اچي وئي گاڏي ۾ چڙهي وڃو ماڻهو گاڏي ۾ سنڌ يونيورسٽي ۾ ويندو آهي نه ماڻهو سنڌ يونيورسٽي جي پوائنٽ ۾ چڙهندو آهي بس ۾ پوء بس ۾ ماڻهو ان ڊرائيور جيڏانهن وٺي ويندو آهي اوڏانهن ٿوري ويندو آهي ڊرائيور بس جو وڃي يونيورسٽي لاهيندو آهي ماڻهو کي جنهن جنهن ڪلاس ۾ وڃڻو هوندو آهي اوڏانهن هليو ويندو آهي پوء وري ڪلاس مان نڪرندو آهي ڪو فزڪس مان ڪو ڪيمسٽري مان ڪو ميٿس مان ڪو اسلاميات مان ڪو پاڪستان اڀياس مان اتان نڪري بس ۾ گهر ٺڪاندو آهي هي گاڏيون اسان جي پئسن جون آهن پيپلز پارٽي وٽ جيڪي گاڏيون آهن اسان جي پئسن جون آهن انهن ۾ چڙهي وڃو ٺپا تاري تي اندران هڻي وري انهن جي گاڏي ۾ هٿ لوڏيندا وڃو. گاڏي انهن جي پيء جي ته آهي ڪانه. گاڏي به اسان جي پئسن جي پائي ويچارو صفا جهليو پيو آهي. جيڪي ايمان مهمان آهي جيڪڏهن مڙس ماڻهو آهي ته پوء ته ٺيڪ آهي پر جي صفا مسڪين آهي مري ٿو ساهه سان ته 20 هزار رپيا ووٽ جا ڏي پيو هينئر همراهه 20 هزار رپيا توهان کي ڪير اچي 19 هزار ڏي ته معنيٰ هزار وچان کائي ويو اهو ياد رکجو تنهن جي ڪري مختلف وڏيرن کي اهو 20 هزار رپيو اوچتو وڏيرو هڪڙو ظاهر ٿئي نه ڳوٺ ۾ اهو اچي چئي ادا ڪيئن به آهن وري پنهنجا آهن سمجهو نه پئسا وٺي ڇڏيا آهن ڳوٺ جي ٽيهن ماڻهن جا پئسا وٺي ڇڏيائين ٽيهن ماڻهن جا پئسا معنيٰ 20 20 هزار معنيٰ 6 لک رپيا وٺي ڇڏيائين اوچتو ڪو وڏيرو نه رات جو ويٺو گاريون ڏي زرداري کي صبح جو اچي چئي دادا ڪيئن به آهن وري شهيد راڻي آ سمجهو رات ويو نه ڦٽ ڦٽ چڙهي پئسا وٺي آيو اهي پئسا هاڻي ٽيهن ووٽن جا 20 20 هزار 6 لک وٺي آيو توهان کي وري هزار هزار ڏي ته چئو يا ٻه ٻه هزار ڏي چئو بابا ٻه ٻه هزار ته ڏنئي باقي 18 هزار اهي 20 هزار وٺوس گاڏي گهرايوس برياني کائوس چڙهي وڃي تاري تي ووٽ هڻي وري هٿ لوڏيندا موٽي ڇاڪاڻ ته اهي 20 هزار هن جي پيء جا هيا اسڪول هن جي پيء اسڪول مون توهان کي ڏنو اسڪول هن جي بابي هن کيسي ۾ زرداري کڻي آيو هو اسڪول ننڍي هوندي ڪٿان کڻي آيو پئسا سنڌ جا آهن بجيٽ سنڌ جي آهي نه سنڌ جي زمينن جي اپت مان ڪماند مان ڦٽن مان سارين مان واهن مان سنڌ جي ڪوئلي مان سنڌ جي گئس مان سنڌ جي بجلي مان پئسا پيا اچن هن جي بابي جا ته ڪونهن تنهن جي ڪري اهي پئسا اسان جا آهن جيئن پٺاڻ ايندو آهي نه قرض وٺڻ پوء توهان کي مثال طور توهان لک روپيو رهيل آهي سنڌي ماڻهن جو لک رهيل هوندو آهي اهي چوندا لک هو چوندا آئون 80 هزار ٿو ڏيان چوندا مون کي لک پورا ڪري ڏي سنڌي جو ڪيڏا قرض رهيل هجي ۽ هو چيس تنهنجو لک رهيل پيا 70 هزار رپيا وٺ هو چوندو 70 نه کڻ مون کي لک پورو ڪري ڏي پٺاڻ کي لک روپيو توهان ڏانهن رهيل آهي توهين هزار ڪڍي ڏيو هزار وجهندو کيسي ۾ چوندو 99 هزار ڪي ليي ڪب آئون جواب ڪونه ڏيندو اهو چوندو اهو هزار پٽ تان نڪتو الائي اهو به نه نڪري هزار وجهي 2000 باقي 98 هزار ڪي ليي ڪب آئون ته توهين 20 هزار وٺي هنن جي گاڏي ۾ چڙهي تاري تي ٺپو هڻي واپس اچي چئو ادا ڏي خبر وري ڪڏهن ايندين منهنجا ڀاء وري ڪڏهن پئسا کڻي ايندين پئسا ٽپڙ کائي انهن چا انهن جي پئسن جيڪو اسان جو لٽيل پئسو آهي انهن سان هنن کي دسيو ۽ منهنجو توهان سان واعدو آهي منهنجو توهان سان واعدو آهي ته 26 تاريخ اليڪشن کٽڻ کان پوء 3 مهينن جي اندر پنجن سالن جو پروگرام ڪونه ماڻهو پنجن سالن جو به لٿا ٻڌيندا آهن 3 مهينا آگسٽ سيپٽمبر آڪٽوبر انهن 3 مهينن ۾ آئون توهان سان واعدو ٿو ڪيان توهان جي ڳوٺ ۾ اسڪول باقاعدگي سان هلندڙ هوندو اسپتال هوندي هي جيڪا پيچرا ڏيو پيا اچو ڪچا مال کاڌل ٿورڙو سيمٽ وجهو اڳيان کائي ويا آهن اهو پيچرو ٺهندو پاڻي پڄندو پيئڻ جو صاف پاڻي ايندو هن علائقي ۾ ميرٽ تي انصاف تي نوڪريون ملنديون، نوڪريون وڪامنديون ڪون، وڪاميل نوڪرين جي بجاء هتي انصاف تي نوڪريون ملنديون، توهان جي ٻچن لاء اسپتالون اينديون، توهان جي ٻچن لاء سولر پليٽون آڻينداسين ته توهان جي گهرن ۾ رات جو لوڊ شيڊنگ آهي بجلي ڪانهي ته سولر ذريعي هڪڙو پکو ٻه بلب گهر ۾ هلندا رهن اهو بندوبست به ڪنداسين ۽ منهنجو واعدو آهي ته توهان جي پاران سنڌ جي جن به حقن کي کسيو ويو آهي انهن حقن کي واپس وٺڻ لاء اسيمبلي ۾ جنگ ڪندس. مهرباني. اجازت وٺون.